ڏس رمون، منڊو، اکين کان ڪاڻو، اهو به ڳوٺ ۾ شادي ڪئي ويٺو آ. چئن ٻارن جو پيء آ، چئن ٻارن جو. او ايمون ٿا ڏس، ها ايمون به ماڻهو آ. ست نياڻيون ڄڻيون اٿئي، ست. او گلاب شاهاڻي ڏس، جيڪو مشهور هو ڳوٺ ۾، ٻيو ڪو در جي ڪتي به ڪونه ڏس. اهو به بابا شاديون ڪيون ويٺو آ. بس جيئن ئي ويم گهر، بابو ستو پيو. اندر سڙي پيو، ڏنڊو کڻي بسم الله الرحمٰن ٽنگان ڪڍرائي بعد آمو ٽپڙ چور نه چور چومان بابا چور ڪونهي، هي تنهنجو پٽ نور ٿي، سڄي ڳوٺ ۾ سهڻو مور ٿي. بابا چيومانس شادي ڪرائين ٿو نه؟ جي نه ٿو ڪرائين ته سڀاڻي وڃي ايمو واري زال جي ٻانهن ۾ وجهائين ٿو هٿ. پوء ڀل چتيون نه خبر پوي. ماسد هاڻي هڻائي دودھ پتي سڱ ته وٺان واٽ. اڙي ڇا مطلب دپوس ڪٿان جا؟ چڻگا نه کاء ماسات، اهي چڻگا نه کاء. بابا ماسات ڳالهه ٻڌ. ڏس نه ٻير جي چڪي وٺي جي تون گهر ۾ هنئين، اها ٻير جي چڪي وڌي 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 وڻ ٿي، ڳاڙها ڳٽول ٻير به جهلي ته بابا ٻاهرو ڀتر ڪري لڳندو نه. لڳندو نه. اڙي ري پنهنجا مهانڊا ڏس، پوء تون ڀري ٻير ۾ ڀتر هڻ. اڙي تون پهريون پنهنجي آئيني ۾ شڪل ڏس. اڙي ڳالهه ته ٻڌ، تو جهڙي جوٺي کي سڱ ڏيندو ڪير؟ اڙي نياڻيون ڪنهن کي تتيون ناهن. ميون سهائي جو، ميون سهائي جو مون کي ڏئي نه سهائي. واڍي ٽڪي ٻوڙ ڪري کائي. ماسا ته ڳالهه ٻڌ، الله مان اميد ڪونه لاٿي اٿم. ناني کي الله جنت ۾ جاء ڏي الائي نه. جڏهن به ناس جو چپٽو ڏيندي ۽ پوء اوڏي مهل دعا ڪندي، گهوٽ پٽ الله ڪندو برپٽ ۾ توکي لال ڪنوار ملندي، جنهن کي توري به پاتل هوندي ۽ سونيون واليون به. چومانس ناني اهي ته ڏائڻيون هونديون آهن، يا وڍائيندي ڇا؟ تون ٻڌاء ته سهي، ڏس ته ڪيئن ٿي ڪنوار ملئي. ماسات هاڻي وڃان ٿو امو کي ست ڌيئون آهن، وڃي ٿو در کڙڪايانس، من رحم اچي وڃيس، هڪڙي ڪن کان وٺي ڪڍي ڏي. اڙي هاڻي نڪرين ٿو يا وٺائي نڪر سان. او اسان گهوٽ پرڻائڻ ٿا وڃون جنهن کي هلڻو آ سو هلي. اڄ ته ٿيندي بلي بلي ڪيس به کيڏي ۾ جهلي اڄ ته ٿيندي بلي. مٿي جو سور. بابا بادل، بابا اڄ شادي ۾ موٽي آيو آهين، روزيء تي ڪونه ويو آهين ڇا؟ بابا ويو هوس ڀوري جي ڀت سارڻ، اڌ ڀت مسو ساريم، ڀورو ۽ واعدو پاڻ ۾ وڙهي پيا. وڙهي پيا؟ پر ڇو وڙهي پيا؟ بابا بس مڙئي دنگ تي وٺي داسا ورتئون، پر اسان جو ڇا، وڃي ڍنڍ ۾ پون. بابا مامي اڪن وارن جو ٺاهه ٿي ويو آهي. هاڻي ته ڳوٺ تي اچي لڏو لائي رکيو اٿن. ڇا؟ اڪن وارن جو ٺاهه ٿي پيو آهي؟ هاڻي ڇا ٿيندو؟ ڏس پٽ بادل، بابا ڀاڳ کي ان ڳالهه جي خبر نه پئي. يا الله، يا الله تون ئي سڻائي ڪجانء. اسان تنهنجي آسري ۽ آڌار تي آهيون. اسان ولن جو تون ئي وارث آهين. مالڪ سائين، منهنجي نياڻي منهنجي ننگ جي توکي پارت هجي. بابا، بابا، ڪجهه به ڪونه ٿيو. تون پريشان نه ٿي بابا، مري مٽنداسين، پر ڀاڳ ڀيڻ تي برو وقت اچڻ ڪونه ڏينداسين. ته انهن جو عيوضو آهي، انهن جو پيٽ لکيل آهي. توکي ته خبر آهي، اهو شاهو شيطان آهي، شيطان! ٻه ٻه خون ڪيون ويٺو آهي. اهو حيوان راڄن جو رت وهايو آهي. الله کان سواء اسان جو ٻيو ڪير آهي؟ بابا الله اڙين جو آ، تون پريشان نه ٿي، ڀاڳ منهنجي ڀيڻ آ، پر جيڪڏهن شاهو يا مامي اڪن ڪا اڳرائي ڪئي نه ته پوء ڏيکاريندوسان ڏينهن جا تارا. تون پريشان نه ٿي بابا، تون هلي آرام ڪر. آرام ڪر بابا. ٺيڪ آهي پٽ. ادا ڇا ڳالهه آهي ادا اوهان پريشان پيا نظر اچو ۽ بابا جو منهن ڇو لٿل آهي؟ ڪجهه به ناهي. تون خوامخواه پريشان نه ٿي. ادا سائين ڀلي ڪر. تون پنهنجي پڙهائي ڏي توجه ڏي. ٻئي پاسي سوچڻ تنهنجو ڪم ناهي. ڪجهه ته آهي ادا. ٻڌايو مون کي. چري، توکي مون چيو نه، ڪجهه به ناهي ته ڪجهه به ناهي. پريشان نه ٿي، ٺيڪ آ؟ الله سائين توکي خوش رکي. پريشان نه ٿيندي ڪر چري. ڀاڳ، ڀاڳ تنهنجا ڀاڳ کليا آهن. هي ڏس، جنهن اسڪالرشپ لاء تون اپلاء ڪيو، اها منظور ٿي وئي آهي. شڪر آ منهنجا مالڪ، شڪر آ. منهنجي انهن آسرن رکين جيڪي سپنا ڏٺا هئا نه قاسم، اهي سڀ هاڻي پورا ٿيڻ وارا آهن. ۽ هن سموري سفر ۾ جي تنهنجو ساٿ نه هجي ها نه ته هي هاري جي ڌي ڪڏهن به ڪامياب نه ٿئي ها، ڪڏهن به نه. چري، پنهنجن تي ٿورا ٿورا ئي هوندا آهن. پنهنجن سان ته نڀاء ڪبو آهي. مان ته بس ٿورو نڀاء ڪيو آهي. تون ائين به ته نڀايو آهي نه. چئو نه جيڪو تون چوڻ ٿو چاهين. ڇا؟ اهو ئي جيڪو تنهنجي اکيون هميشه چونديون آهن پر زبان ساٿ ناهي ڏيندي. مون کي ڪجهه سمجهه ۾ نٿو اچي ته چوڻ ڇا ٿي چاهين؟ تون ڇا ٿو چوڻ چاهين؟ ٻڌائين ڇو نٿو؟ ڇا؟ ڪن هيڏانهن ڪر. نه نه. مان ڪجهه ٻيو ئي چوڻ ٿو چاهيان. تون غلط سمجهين. مان توسان پيار ناهيان ڪيو. پر مان توسان تمام گهڻو پيار ڪندو آهيان. تمام گهڻو. سچي؟ تون مون سان مذاق ته نه پيو ڪرين نه؟ نه بابا. مان توسان پنهنجي ساهه کان وڌيڪ پيار ڪندو آهيان. ڀاڳ، تون منهنجي آهين. تون منهنجو آهين نه؟ مرڻ گهڙيء تائين. مرڻ کان پوء به مان تنهنجي آهيان. ڇوڪري، تون سکي جي ڌيء آهين نه؟ ها، پر توهان ڪير آهيو؟ مان ڪير آهيان؟ اها توکي خبر ڪانهي ڪا؟ هيتري پتڪڙي هئينء، هاڻي وڏي به ٿي وئي آهين ۽ سمجهدار به ٿي وئي آهين. مان تنهنجو سهرو آهيان. جي بابا. ڇو سکيا؟ ڇو ڀلا سکيا خان؟ صفا سکيو ٿي ويو آهين ڇا؟ اڙي جو کلي ٺڪاڻي به ڪونه ٿو. ها؟ اڙي اسان تي وقت اچي ويو ۽ تون سلام ڪرڻ ڇڏي ڏنو. اڙي تون ته اسان جو پنهنجو آهين، سڄڻ ۽ سيڻ آهين. اڙي اهي ڪهڙا جهڳڙا مڙسن تي پيا ايندا آهن. اڙي اهو اسان ڪڏهن به ڪونه سوچيو هوسي ته تون ائين اگهي ڇو ٿي ويندين؟ ٻئي ڳالهه کي نه پچار ڪ نه. مون کي اهو ٻڌاء ته هتي آيو ڪيئن آهين؟ هل اڙي! ايڏي بي رخائي! اڙي نه پڇي پاڻيء جو نه صلاح ڪئي. ڪهڙو چڱو ڪم ڪري ويا هيو؟ ها؟ ڪهڙو چڱو ڪم ڪري ويا هيو جو توهان کي ڇلي کيڪارجي؟ اڙي تون جو ڪهڙو پلو جا پاء پاڻيء جو اسان جي رهيل هو؟ ها؟ جڏهن ڏند ڏيکاري ٿو ڳالهائين. سڱ رهيل آ تو ڏي، سڱ پيٽ رهيل آ تو ڏي، اهو وٺڻ آيو آهيان. هاڻي جلدي تاريخ ڏي ته ٻانهن تي لٽو پارائي ۽ مهيني کن ۾ شادي ڪرائي وٺي وڃان. ڇا ٻڌئي؟ ائين وري ڪيئن؟ ڏاڍائي ڪجي ڇا؟ اڙي جيڪڏهن تون ڏند ڏيکاري ڳالهائيندين نه ته پوء اسان کي ڏاڍائي جي به توکي خبر آهي. سومر واري ڏينهن ڪٺو ٿيندوسانء تاريخ وٺڻ جي لاء. ها اڙي اسان مان جن به ڪڪي اٿئي. جي شاهو هجين ها نه ته اڄ اهڙو حشر ڪرين ها. اهو ماٺ ۽ ماٺ ڪئي پيو وڃائي پيو. اڙي ڙي خبر اٿئي نه محراب وارن جا ٻه ماڻهو مارياسين. ڇا ڪيو محراب وارن؟ ڪهڙو رئونسو پٽيو؟ اڙي انهن سان ته ٻنيء جي ٽڪر تي جهيڙو هو. اڙي تون ته اسان جو پيٽ رکي ويٺو آهين، پيٽ. گهٽ نه ٿيندئي سکيا خان، گهٽ نه ٿيندئي ها. ها ها.